السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں گلاب جمعہ ءِ نوکتریں البم بہت ءِ ستارہ ءِ باروا کہ آئی ءَ یوٹیوب تہا چکہ ویوز گتا اور چکہ پیسہ کمائینتگ۔ منی پلیں چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما ببراں، مدامی وڑا شمارا ہمے ریکویسٹ ءَ کناں کہ چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں۔ گلیں چاروکاں، ویڈیو ءَ اینڈا تک بچاریں کہ شما اے بزانیں کہ گلاب جمعہ ءِ اے البم ءَ چکہ کمائی کتا اور کجام گانا ءَ درستاں چہ گیش ویوز گتا، ما شمارا درستاں تفصیل گوما گوشیں۔ پلیں چاروکاں، اعجاز بزگ ءِ گانا ءَ گتا 16,000 ویوز، عبید نصرت ءِ گا گتا 10,000، نذیر بالی گا گتا 10,000، مبارک قاضی گا گتا 8100، یونس مرید ءِ گا گتا 10,000، نذیر ناصر ءِ گا گتا 11,000 ویوز، سعیم صالح ءِ گا گتا 21,000 ویوز، عزت فقیر ءِ گا گتا 9200 ویوز، لقمان امداد ءِ گا گتا 8600 ویوز، عزیز دشتی ءِ گا گتا 24,000 ویوز، زبیر مختار ءِ گا گتا 30,000 ویوز، منظور بسمل ءِ گانا ءَ گتا، ببخشیں، منظور مراد ءِ گانا ءَ گتا 23,000 ویوز، عزیز میران ءِ گا 8600، جمیل گچکی ءِ گا 21,000، درآمد دشتی ءِ گا 6600 ویوز، منیر مومن ءِ گا 5500 ویوز، عبید نصرت ءِ گا 8800 ویوز، امان آزات ءِ گا 11,000 ویوز، مبارک قاضی دگہ گانا ءَ گتا 15,000 ویوز، ساجد نور ءِ گا 15,000 ویوز، نبی بخش نبل ءِ گا 60,000 ویوز، امجد رحیم ءِ گا 14,000 ویوز، مبارک قاضی ءِ سیمی گانا ءَ گتا 23,000 ویوز، رحیم راج ءِ گا گتا 17,000 ویوز۔ پلیں چاروکاں، ٹوٹل ویوز بوتگاں 371,400۔ ایشاں ما پیسہ حساب ءَ کنورٹ بکنے گڑا 205 ڈالر ءِ قریب ءَ اے کیسٹ ءَ کمائی کتگ اور ایشاں پاکستانی روپیاں کنورٹ بکنے گڑا 57,000 یا 58,000 ہم اکا باں۔ پلیں چاروکاں، یک نمبر گانا بوتگ نبی بخش نبل ءِ کہ آئی ءَ درستاں چہ گیش 60,000 ویوز گتا۔ منی پلیں چاروکاں، گلاب جمعہ ءِ البم ءِ بارے ءَ ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا ویڈیو دوست بو۔ اگاں دوست بو، لائک الم بکنے اور کمنٹ باکس ءَ کمنٹ بکنے کہ دیمتر ما کئی کجام گلوکار ءِ البم بارو شمارا ہمے وڑا سرپدی بدیں۔ ہر کجائیں، اللہ ءِ میاریں۔